رحیم یار خان کوں سلام، رحیم یار خان دے واسیں کوں سلام۔ میں ہمیشہ آہدا رہنداں کہ بہاولپور تے رحیم یار خان نال میری خصوصی محبت ہے اور دلی محبت ہے، غائبانہ محبت ہے، لیکن ہݨ حقیقت وچ بدلدی آندی ہے۔ کیوں؟ کیونکہ تعلق بݨدے ویندن۔ حمید بھائی ساݙے کنے آئے ہن رحیم یار خان کنے، انہیں دی کمال مہربانی ہے، انہیں ساکوں ٹائم ݙتے، اساں اتھاں آئے سے، انہیں کوں بس کٹھے چائے پیوݨ دا موقع ملے۔ پہلے کھانا کھادا سے، ہݨ ہک اسلام آباد دی ہک چھوٹی جہی خوبصورت جگہ ہے، کیونکہ اللہ تعالیٰ دی کائنات ٻہوں وسیع ہے تے اوندے مقابلے چ چھوٹی جہی خوبصورت جگہ ہے۔ اتھاں اساں آئے کھڑے ہیں، اتھوں کنے تلے سارا سمندر ہے۔ سمندر مطلب عوام دا سمندر ہے، بلڈنگیں دا سمندر ہے، لائٹیں دا سمندر ہے، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ تے حمید بھائی کوں اساں اتھاں گھن آئے ہیں منال دے اتے، اساں آکھے انہیں دی چائے پلویندے ہیں، انہیں کوں، انہیں دی سیوا کریندے ہیں۔ کیویں لڳے سئیں؟ الحمدللہ سئیں، بڑا ہی خوبصورت مناظر ہن اور ݙیکھݨ کوں بڑا دل لبھاوݨ والے مناظر جیہاں کوں کہندے، او مناظر ہن۔ بالکل۔ اور اوندا جیڑھا بیک ویو ہے، میں سمجھداں کہ شاید جیہاں کوں کہندے کہ ہک جنت دا نظارہ، تاں ول صاحب ظاہر ہے جنت دا نظارہ ہی محسوس تھیندا پیا، کیونکہ نائٹ دے ٹائم فرسٹ ٹائم میں اتھاں آندا پیاں۔ رات کوں وی ݙیکھدے پیوں حالات کوں، ماشاءاللہ ایویں لڳدا پیا ہک فانوس ہے جیڑھا نا، جی ہاں۔ فانوس جیویں چمکیلا ہوندے، عمارت وچ ہووے، عمارت وچ ہووے یا کسے مسجد وچ وی ہوندے، بعض اوقات میوزیم وچ وی ہوندے، اوویں ڈگمگیندیاں پیاں لائٹاں، بڑا دل کوں جیڑھا نا سکون محسوس پورا شہر اٹریکٹیو ہے۔ شہر بالکل۔ نہ تے لائٹاں اکھیں کوں چبھدن۔ جی ہاں، جی ہاں، نہ صحیح نہ، بڑی مٹھی لائٹ ہے۔ مٹھی لائٹ ہے۔ مٹھی لائٹ جیڑھی اکھیں کوں اے اسلام آباد دی خوبصورتی ہے، ساݙے سرائیکی وسیب دی اپݨی خوبصورتی ہے۔ لیکن ساݙا سرائیکی وسیب رات دا اندھارا ہر جا دی ہک الگ چیز ہوندی ہے، ڈفرنس ہوندے۔ مطلب ساݙے سرائیکی وسیب ہے، اتھاں جیڑھا نا وسیب دے وچ جیڑھی رات ہے، او بڑے سکون واسطے ہوندی ہے۔ اتھاں دا جیڑھی رات ہے، اے گھمݨ پھرݨ واسطے یا اے معاملات واسطے ہوندی ہے۔ ݙینہہ کجھ لوکیں واسطے سکون وچ ہوندے، لیکن اساݙی جیڑھی رونق ہے، اساݙے وسیب دی رونق ہے، اتھاں کم کار وی ہے پیا، اور ݙینہہ دی جیڑھی ساݙی مشقت ہے، او ساݙی شان وی ہے اور ساݙی رونق وی ہے۔ سولنگی صاحب رحیم یار خان اچ انہیں دا اپݨا دیرہ ہے، ماشاءاللہ ٻہوں وݙا دیرہ ہے۔ جیویں سرائیکی اساں مہمان نواز مشہور ہوں نا، میں آہداں اے اتھوں دے ویسے سردار ہن، لیکن دیرہ داری اچ، مہمان نوازی اچ ٻہوں وݙے ہن۔ اگر کہیں کوں بھیڄوں کوئی تہاݙے کنے چاہ پیاوے۔ ست بسم اللہ، اساکوں دلی خوشی تھیسے، اللہ ڄاݨدا کھڑے کہ مہمان دے آوݨ نال انتہائی دلی خوشی تھیندی ہے اساکوں۔ ماشاءاللہ۔ اور اتنی خوشی شاید اساکوں بزنس انکم دی نہ تھیوے جتنی مہمان دی تھیندی ہے اساکوں۔ اور الحمدللہ بڑی خوشی ملدی۔ ہیں ڳالھوں میکوں رحیم یار خان چنڳا لڳدے۔ اے اکثر لوگ آہدن نا کہ تساں رحیم یار خان دا زیادہ ناں کیوں چیندے ہو؟ اور اللہ ڄاݨدے میݙا رحیم یار خان نال کوئی تعلق کائنی، میݙا اڄ تک واسطہ ہی کائنی پیا۔ بالکل سر۔ پہلا پہلا واسطہ سولنگی صاحب نال تھئے، اتھاؤں کنے ولا چین جڑدی ویندی ہے۔ ہݨ تاں ماشاءاللہ گھر بݨ ڳئے۔ سئیں، مہربانی ہے سئیں۔ اڳوں امبیں چ آسوں تہاݙے کنے۔ سئیں، ست بسم اللہ۔ کیڑھے مہینے اچ؟ سر، جون جولائی۔ جون جولائی۔ ڈھاسوں وی اتھائیں، امب وی کھاسوں، ولاگ وی بݨیسوں۔ اور انتہائی شدت نال انتظار رہسے انشاءاللہ۔ جون جولائی دے آوݨ دا۔ انشاءاللہ۔ رحیم یار خان کوئی خاص وجہ؟ مشہور کیوں ہے؟ سب توں پہلی ڳالھ تاں اے ہے کہ ساݙا جیڑھا رحیم یار خان ہے، او پنجاب دا آخری ضلع ہے۔ جنوبی، خصوصاً جنوبی پنجاب اونکوں آکھیا ویندے۔ ٹھیک ہے۔ جنوبی پنجاب دے وچ آخری ضلع تھی ویندے اور سندھ دے وچ جیڑھا نا مطلب گیٹ وے اونکوں کہندن۔ ٹھیک ہے۔ اور ترے صوبیاں دے سنگم تے ہے۔ اچھا۔ جیڑھا رحیم یار خان جیں کوں خاص اہمیت وی حاصل ہے پئی، ترے صوبیاں دے سنگم تے آندے۔ ویلیشن ایریاز we ہن پئے، لیکن جتنی ڈویلپمنٹ ہے اتھاں، روزگار دے حوالے دے نال اگر ݙٹھا ونڄے تاں ساݙا ضلع پہلے نمبر تے آندے، خصوصاً زراعت دے وچ۔ ماشاءاللہ۔ زراعت ملتان دی وی الحمدللہ بہتر ہے، مظفر گڑھ دی وی ہے، لیکن جیڑھے باغات دے حوالے دے نال یا مویشی پال لوکاں دے حوالے دے نال اگر ݙٹھا ونڄے تاں رحیم یار خان ساݙا پہلے نمبر تے آندے۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ اکثر دوست آکھیندن کہ رحیم یار خان دے وچ محبت پردیسی کوں ڈھیر ملدی ہے۔ ٹھیک ہے۔ اکثر لوگ ݙیکھدن کہ بھئی، کافی دوست ساݙے خصوصاً سرائیکی وسیب دے لوگوں کوں بلوچستان دے وچ شہید کیتا ڳئے، کافی دفعہ شہید کیتا ڳئے، لیکن اساں اوندا بدلہ کیویں گھدے سے انہاں دو؟ بلوچستان دے لوگ، باغی لوگ جس ٹائم اتھاں ساݙے کول موجود ہن، اساں ان کوں سینے نال لاتے سے۔ اے ہے ڳالھ۔ اساں سینے نال لاتے سے، او اپݨی سوچ کوں مجبور تھی ڳئے تبدیل کرݨ تے کہ سرائیکی لوگ ہن جیڑھے پرامن لوگ ہن اور بڑے محبت کرݨ لوگ ہن، خصوصاً رحیم یار خان تھی ڳیا، ملتان تھی ڳیا یا ان ایریا سارا سرائیکی بیلٹ ہے جیڑھی، اور انہاں اے سوچ تے مجبور تھی ڳئے کہ واقعی سرائیکی لوگ بڑے پرامن اور بڑے خلوص والے، بڑی محبت والے ہن۔ انہاں اساں کوں قتل کیتے، اساں انہاں کوں بھاکل پا کے تے جیڑھا نا مطلب پورے پاکستان وچ جتنے وی خطے ہن اور زبان دے لحاظ نال انہیں دا لڑائیاں رہ ڳئن۔ پٹھان پشتون تھی ڳئے، سندھی تھی ڳئے، لیکن سرائیکی دی بلوچی تھی ڳئے۔ سرائیکی دی کݙاں کہیں نال نہیں تھی، نہ پنجاب کہیں نال نہیں تھی۔ لسانیت دے اتے سرائیکی دی کݙہیں کہیں لڑائی نہیں تھی۔ کݙاں کہیں کݙہیں نہیں تھی۔ اے چیز نوٹ کیتی ہووے ہر غیرت اچ پہلے نمبر تے۔ پہلے نمبر تے۔ کݙاں انگلی کھڑی تھی تے انگلی کنا انگلی تروڑ ݙیسن، انگلی کیا تروڑ ݙیسن، تھجو جتنے سر چا۔ جی۔ اے چیز دے وچ مہمان نوازی اچ معاف کرݨ اچ پہلے نمبر۔ پہلے نمبر تے، بالکل پہلے نمبر تے، خصوصاً مہمان نوازی جیڑھی ساݙی مشہور ہے الحمدللہ۔ اے تاں میں آکھیندا پیاں کہ اللہ نے ہک حیثیت ݙتی ہے۔ جی۔ لیکن اگر رحیم یار خان دے دوست کجھ کافی لوگ مطلب ݙیکھسن، جی۔ رحیم یار خان دے وچ کہیں کوں کسے قسم دا کوئی مسئلہ پوندے، کہیں گھر دے وچ عام بندے دے، جی۔ اتھاں پڄ ونڄن، خصوصاً ہووے سرائیکی، ٹھیک ہے۔ اوندے پڄ ویسن، انشاءاللہ اونکوں اپنائیت دا احساس تھیسے، اونکوں ایویں محسوس تھیسے کہ میں اپݨے گھر دے وچ کھڑاں چا۔ بالکل۔ اور سرائیکی وسیب انشاءاللہ اتنی اپنائیت ݙیندے۔ بالکل۔ اور خصوصاً میݙا جیڑھا علاقہ ہے رحیم یار خان دا، اتھاں مطلب ہک امبیں دی فصل تھیندی ہے۔ اور امب ہک اللہ دی طرفوں ہک عجیب تحفہ ہے۔ بالکل۔ اور میݙے تاں ہک تعلقات دا ذریعہ وی مطلب ہے پیا۔ امب ہے۔ جیں کوں آکھن کہ بھئی تعلقات دا ذریعہ سیڑھی جیں کوں آکھن۔ جی۔ پہلا سٹیپ آکھ سڳدے ہو، سیڑھی آکھ سڳدے ہو۔ پہلا تعلق ہے، امب بھجوا ݙیو۔ امب، مطلب کافی لوگ اتھاں ہن، کراچی توں امدے رہ ڳئن یا میں موٹر وے دے اتے میݙے باغات ہن، میݙے رقبہ جا جیڑھے موٹر وے دے اتے ہن۔ کافی لوگ ہن صرف پکچر بݨاوݨ واسطے کہ جی اساں جی پکچر بݨاوݨا۔ ٹھیک۔ میں انہاں دے گاݙیاں دیاں ڈگیاں بھر ݙینداں کہ بھائی تساں چا کے ونڄو امب۔ او جس ٹائم چا کے ویندن، او پوری زندگی مطلب ہݨ 10 10 سال، 15 15 سال تھی ڳئن انہاں نال تعلق، آوݨ ونڄݨ ول ود فیملی۔ ٹھیک ہے۔ ہک دفعہ تاں میں پہنچ ڳیا، او بغیر کہیں حساب کے کہ بھئی اساں جیڑھے نا، یار پکچر بݨدے پئے سے۔ جی۔ پکچر بݨدے ہوئے ایسا تعلق بݨ ڳئے کہ 10 سال، 15 سال دا او تعلق ہے ساݙا، الحمدللہ اڄاں تک ٹردا آندے۔ اور فیملی تعلقات ٹردے اگر تہاݙا صادق آباد یا کراچی گزر تھیوے تے رستے اچ سولنگی چوک۔ سولنگی چوک تے ڈگی بھروائی ونڄے۔ آپ آہدے کھڑے ہن، اگر نہ وی منن، ویڈیو کلپ ݙکھا ݙیوے۔ اقبال آباد، سولنگی چوک، ست بسم اللہ۔ اقبال آباد، سولنگی چوک۔ ویسے ماشاءاللہ مذاق کریندا پیاں، بھائی ہوݨی ٻہوں مہمان نواز ہن۔ انشاءاللہ اساں تہاکوں پیٹیاں ݙکھیسوں، اتھے اسلام آباد دے دریہہ ݙکھیسوں، اݙے تے جݙݨ ویسوں۔ بالکل۔ انشاءاللہ اساں ایں دفعہ لکھے سے کہ اساں پچھوں جتنے عرصے اچ امب کھادے سے، میں سولنگی صاحب ہوݨی کوں آکھیا، اساں پچھوں جتنے عرصے اچ امب کھادے ہن، او اساں ہیں سال انہیں دے برابر کھاوݨے۔ برابر کھاوݨے۔ یا زیادہ کھاسوں۔ تو میں لائف دے برابر انشاءاللہ، پوری لائف جتنا کھا ڳیوں، ہوں توں زیادہ شو وی کریسوں تے کھامسوں سے انشاءاللہ۔ شکریہ۔ دعاواں اچ یاد رکھیسو۔ بھائی جان ہوݨی آئے ودے ہن، ساݙے ہک میرا سکا بھرا ہے سولنگی صاحب، تے اساں انہاں نال ہک فیملی ریلیشن بݨائے سے، دوستی یاری دا نا فیملی ریلیشن بݨا کے لکھ پڑھ کیتے سے کہ اساں سکے بھرا ہوں۔ مہربانی جناب۔ اور انشاءاللہ نبھیسوں۔ صحیح، مہربانی۔ خوشیاں دا ہر کوئی نبھیندے، اساں ہر حالات نبھیسوں۔ انشاءاللہ۔ رحیم یار خان چ اونویں ساݙی محبت ہے، پورا علاقہ ساݙا اپݨا ہے۔ بالکل صحیح۔ پورا وسیب ہسدا رہے، وسدا رہے، سلامت رہو۔